سلام پارٹی، چون شما جوڑ وش برابر ہے؟ مرچی من اتکگاں ادا فریڈرش اسٹراسے ءَ منگو چیک پوائنٹ چارلی ءَ شمارا براں۔ یکے برلن شمارا ما صحیح سر پیش نداشتا ولاگ ءِ توکا، گڑا اے ولاگ ءِ پارٹ 2 انچو کہ شما گندگا نی ما ٹرین ءَ چیر اتکگاں، ادا سک رش ہے۔ پھر اے گڑا دیم پہ اوبان ءَ پدا سوار بیگی، آ پدا مارا با چیک پوائنٹ چارلی۔ Damn, Baloch. ادا بس رش کناں، گریب دیما ہو، ہے۔ انچو کہ شما گندگ ءَ منی پشتا چیک پوائنٹ چارلی اور اے ایریا، مطلب اے علاقہ میوزیم وغیرہ یاں پر رہی۔ چہ ہمے ٹائم شمارا ساری کے ولاگ ءَ یاد گوشتگ کہ جرمنی، ہمے برلن سٹی دو حصے ءَ کتگے بیتے گو، جرمنی بیتا دو حصے ءَ، بلے برلن بھی کتگے گو۔ گڑا اے جو ہستی بارڈر بیتا، جیسے کہ ادا نی ترا آئیگی ہے گاڑی ہے گونا، ترا ویزا دیگی ہے، انچو انچی چیزیں بیتا۔ اور مطلب لاتینا انچو پیپر وغیرہ گون بیتا، مزنیں اگر مردم بیتگاں جیسے کہ گڑا آ انچو آئینی پترگ ایزی بیتا، بلے منی تئی پیمی نارملی مردمانی پترگ ءِ واسطہ کمو مسئلہ بیتا۔ گڑا اے بارڈر ادا امریکن آرمی وغیرہ، برٹش آرمی انچیں سسٹم بیتگاں، اوشتاتگاں بیتگاں۔ گڑا شمارا ہم پیش دارانی، بچاران کنگی۔ سنگتاں، انچو شما گندگ ءَ تاں ادا لکھتا، "You are leaving the American sector." Germany توکا بھی لکھتا، "Sie lassen den amerikanischen Sektor." اور رشین توکا ہم لکھتا منی خیال ءَ۔ اور اے پوجی ءَ من نزاناں، بلے اے علاقہ ءَ گندگ ءَ شما، اے امریکہ ءِ، برطانیہ ءِ، دگہ فرانس ءِ قبضہ ءَ بیتا۔ اور اے علاقہ ہمے کئی رشیا ءِ قبضہ ءَ بیتا۔ او منی خیال ءَ من صحیح گوشگ ءَ آں۔ باقی پوجی ءَ من نزاناں، شمارا نی کمو لہتے سینیمیٹک شاٹس گوشاں، ہمینچو منا پتہ ءَ شہ باریگا من شمارا گو، باقی نی شما بچاران کنے تاں۔ ادا شما گندگ ءَ تاں، اے ادا چو گاڑی چو فریلی روگ ءَ آں، اے ساری ءَ چو نہ بیتا۔ ادا شمارا ادا پوجی اوشتاتگاں بیتگاں چہ توکا، اور مردماں چیک کتگ ءَ ویزا وغیرہ ہمے حساب بیتا۔ بلے انی کہ چو شما گندگ ءَ، انی کہ دور وشترے۔ ما کمو اے کپا اتکاں، گڑا اے بورڈ ءِ پشتا لکھتا، "You are entering the American sector, carrying weapons off duty forbidden, obey traffic rules." اور جرمن ءِ توکا بھی لکھتا، "Sie bereiten den amerikanischen Sektor." باقی دو لینگویج من نزاناں بچا جو لکھتگاں، ہمیشی۔ ادا لکھتا چیک پوائنٹ چارلی بلیک باکس کولڈ وار، اے ہما ٹیم ءَ بیتا، ادا لہتے فوٹوز وغیرہ لگتگاں۔ گڑا شمارا من درستاں پیش داران کناں، پرانے زمانگ ءَ برلن چون بیتا ہما نائنٹیز ءِ دوراں۔ گڑا بیا اتنا چاری۔ اشی شما گندگ ءَ تاں، اے چیک پوائنٹ چارلی اور ادا جو ہستی چیک کنگیاں ٹکٹ مکٹ، ہمیں ٹکٹ نہ، سوری، ویزا وغیرہ، پیپرز وغیرہ چیک کنگیاں گاڑیانی کہ برلن ءِ دومی حصہ ءِ توکا، ویسٹ سائیڈ ءِ توکا پترت کت کنے شما۔ ہمیں پیمیں۔ اشی من نی امریکن سیکٹر ءِ توکا اوشتاتگاں نا۔ نی مطلب اے جاگہ امریکہ ءِ قبضہ ءَ بیتا۔ نی آنگو چو گاڑی ماڑی پیداک ءَ، ساری ءَ بارڈر بیتا، چیک پوائنٹ بیتا، چیک پوائنٹ چارلی نام شر داتگ ءَ۔ ادا پولیس وغیرہ، آرمی وغیرہ اوشتاتگاں بیتگاں۔ اور انی بچہ چو ما آرام ءِ سرا اتکاں، کسا بھی من ہچ نہ گو۔ اے سائیکل والا بھی پیداکی۔ باقی شما گندگ ءَ تاں سجی چیز اے بنتگاں، اے ہما ٹیم ءِ گاں، روڈ ءِ نشان۔ گڑا ادا جو ہستے لکھتا ہمے بارڈر ءِ باریگا، اے جرمن ءِ توکا لکھتا، اے اسپینش ءِ توکا لکھتا اور اے انگلش ءِ توکا لکھتا۔ منی خیال ءَ شما انگلش سمجھے، گڑا من انگلش ءَ واناں۔ If you had been in this very place you are 30 years ago, you might have been shot at. You are standing in the border strip that separated the former East and West Berlin. You can imagine what life must have been like with a 4-meter high wall and an almost 70-meter wide death strip right on your doorstep. The 60-meter high 360 installation by Berlin artist Edgar Assisi, yeah, Assisi, in the middle of the former border zone takes you on a journey 30 years into the past. Tickets and further information are available at the entrance. نی سمجھتے ما چے گو۔ اور آ جاگے اودے شم پتریں، نی شمارا پتہ چلی کہ مطلب چے چے بیتا ڈیما چیک پوائنٹ چارلی ہر چیز استاں، بلے چتوکا پترگا باز منی ٹیم روتی، گڑا من چتوکا نہ پتراں۔ اور باقی شما سمجھت کہ چے گوشگ ءَ، ما ادا اوشتاتگاں، اگر من 30 سال ساری ادا اوشتاتیں، گڑا انی من گولی جتگ ءَ اشاں پوجی موجی آں۔ بلے شکرے من انی اوشتاتگاں 30 سال رند۔ پرسا ایرای پوکیں آدم کشتا ہاں۔ در گپے ہستیں وتا بگش، رپے واستا منا مگش۔ گشتن کنگ کنگ مانا، کنگ توکا کنگ وانا۔ ہیرے پرانک بیماراں، چکا ہنو گیماراں۔ رپ ہنچو دردانی مردم، مردمی دردان گپانی ہر دو۔ من آئی اششاں، پدرنداں کہ گپ یکے پدمی گپیں کہ حق مہم نہیں کہ چی پک کنگے، مہم ایش چی کنگے۔ ہنو ترسے یا ترساں، چہ تو تیرا کاراں۔ تی پشت مردم زاراں۔ رش، رش، چما رش کش ہاں، مرچی نہ ہاں وش ہاں، گون منی کش ہاں، دل توکا خشمان، خشم، خشم، چما رش۔ ماما ادا چکرگ ءَ، چارگ ءَ، بلے ما اشی ءِ توک نہ چارتا۔ ہمے چتوکا پوجی اوشتا، ما چاری چہ توکا چے مانے بیائے۔ اشی ءَ بریں اشی ءِ توکا چاری۔ چے نام گڑا بیائے تاں۔ اے لکھتا واس پنچایت منچایت، باقی اشی ءِ توکا مردم مان نی، قبر بھی نی، لاش بھی نی، ہچ نی۔ کلی فوٹو ایرا۔ انچو کہ شما چیک پوائنٹ چارلی چارت، ما شمارا پیش داشت، دا کروڑانی حساب ءَ، لکھانی حساب ءَ مردم کئیت، سال ءِ سرا، ماہ ءِ سرا، روچے دوارے چکا مردم کئے، باز مطلب چیئے جاگہے، ہسٹوریکل جاگہے اور باز مشہوریں مطلب چیئے سٹی۔ نی ما رئے دیم پہ لوگا، گڑا شما لوگ ءَ تک منی ہمراہ داری بکنے۔ دنیا دراہیں عراق ہے، اے کر تا آکر، چہ حاکم، چہ چاکر، چہ اینگو نہ آنگو، مرچی شانہ آپ بو۔ نام زنین گیت، ہر کا آت ریت، میں دل توکا دیت۔ پگر بس بچتا، ہچی پش نہ کپتا، دست و پاد یک برے، دپ توکا اشکرے، دل توکا جمبرے، برے ہنو اشکنے، شمی دشمن ہنکا، پشتر اول چہ بونگی جی منزل، کئے من سکگ، سکگ، سکے، سکے تو سکگا، گپ پشت سوال بی، منی واسطہ ہاں بی، دریائے توکا آپ نے۔ ما اوبان زو، اوبان ہم کمت کم فریڈرش اسٹراسے ءَ۔ ادا چی من ایس بان زیرگی ہے، ایس بان من را بارتی لوگا۔ منی واسطہ ہاں نے، ہر آدم یک چپکے، چپک چک شیطان ہے، شیطان چک آدم ہے، مرض چک مذہب ہے، مذہب چک باور ہے، باور چک آدم ہے۔ منی کش لازم، لا مقصد لا حبیبی، منی دردا نی طبیبی، ہشتن چک درچکے، یک من گنوکیاں، دیوانگیں سبکیاں، ہبکیاں، مگوکیاں، آسیاں، سجوکیاں، آپیاں، مگوریاں، جوانیاں، جبولیاں، نائیں تیوکیاں، دیوانگیں گنوکیاں، بس نندا، بس نندا، آدمانا کا پس گندا، پس گندا، پس گندا، حقا، مس گندا، وتا وت، وت گندا، رش، رش، چما رش کش، ہاں، مرچی نہ ہاں وش، ہاں، دون منی کش، ہاں۔ نی ٹرین ءَ چیر اتکی، نی منارا روگی ہے، ٹرام زیرگی ہے جالا چے۔ نی مرو ٹرام ءَ سوار باں، ٹرام پدا منارا فائنلی رسید۔ برلن مزنیں میست دا، مطلب باز ٹرین وغیرہ چینج کنگ لوٹاں، ایک جاگہ چہ دومی جاگہ روگے واسطہ باز مشکل ہے، باز ٹیم لگی۔ اے جو استے ٹرام اسٹیشن ہے، ادا ٹرام کئیت منارا بارت۔ رش کش ہاں، دگہ نبا وش ہاں، دون منی کش ہاں، دل توکا خشمان، دلا کنا وش، منی کشا بس خش، منا کنا ادا رش، منا چوت در کش، مرچا وتا پس گندا، ادا بس ماس گندا، ماس چا آپس گندا، بس گندا، عکس گندا، آدمان کا پس گندا، پس گندا، پس گندا، حقا ماس گندا، متا وت وت گندا، مشت، مشت، بس می دست مشت، من گشتم پشت، وتی مٹم کشت، ہرچی کشتن لوش، یا زور وتی کشت، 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 کشت۔ مرگ پد و رند بہ، بلکن وتا سوج کنہ۔ ہمشی وڑا سنگتاں ما رستاں وتی لوگا۔ آنگو چہ منا سیدھا روگی نا پدا لوگ کیتی۔ گڑا شما منت واراں، شما منی ویڈیو چارت، شمارا پسند اتک نہ اتک ما نزاناں، بلے کمنٹے بدے داں، گڑا بچار چاراں موت شمارا پسند اتک یا نہ اتک۔ باقی ملے گڑا انشاءاللہ دگہ ویڈیو ہے، من دگہ یک ولاگے بنائینی ہمے برلن ءِ واسطہ۔ جب تک ما ہمدے آں دگہ، گڑا انشاءاللہ ملی۔